انظر أحبابي أين النسر أحبابي يجلس فوق الأشجار ينظر نحو الأنهار انظر أحبابي أين القط أحبابي يجلس تحت الأوراق ينظر نحو الأسماك انظر أحبابي أين الأرنب أحبابي يجلس فوق الأحجار ينظر نحو الأثمار انظر أحبابي أين النسر أحبابي يجلس فوق الأشجار ينظر نحو الأنهار انظر أحبابي أين القط أحبابي يجلس تحت الأوراق ينظر نحو الأسماك انظر أحبابي أين الأرنب أحبابي يجلس فوق الأحجار ينظر نحو الأثمار. ഇനിയും ഈ ചാനൽ സബ്സ്ക്രൈബ് ചെയ്യാത്തവർ ഇപ്പോൾ തന്നെ വീഡിയോയുടെ താഴെയുള്ള ചുവന്ന നിറത്തിലുള്ള സബ്സ്ക്രൈബ് ബട്ടന് മുകളിൽ ക്ലിക്ക് ചെയ്യുക. അപ്പോൾ തൊട്ടടുത്തായി ഒരു കുഞ്ഞു ബെൽ ഐക്കൺ കാണാം. അതിനു മുകളിൽ ക്ലിക്ക് ചെയ്ത് ഓൾ എന്നത് എനേബിൾ ചെയ്യുക.